السلام عليكم الاخوان، كي دايرين؟ لاباس عليكم؟ تكونوا بخير وعلى خير ومرحبا بكم في هذا الفيديو الجديد. هذا الفيديو الجديد غادي نشوفوا هاد البلبلة كاملة اللي راهم دايرينها الجزائريين ملي تقصى المنتخب المغربي، وهما المغرب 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 والاحتفالات والروينه. المهم داروا هلاره كما نقولوا حنايا بالوجديه ديالنا، تشفاو فينا كما بغاو. هما كيتشفاو فينا وربي كيسلط عليهم اللي كيفضحهم. كيخرج واحد من دارهم، من عندهم، مدينتهم، بلادهم، ولد بلادهم، وكيفضحهم وكيحط لهم داك الشيء كما نقولوا على الهواء على الطلق على المباشر، كيحط لهم كلشي الفضائح ديالهم تاع المنتخب ديالهم ونتاع المدرب ونتاع الروينه كاملة ديالهم. فوق هذا الشيء هذا هما داروا واحد الاحتفالات اللي عمرنا ما درناها حنايا ملي خسروا هما ولا ملي تقصاو هما. حنايا الشعب المغربي ديما كيشجع المنتخب الجزائري، ديما كيساندهم، ولكن هما الطبع اللي فيهم فمهم خانز، يعني بهذا المصطلح فمهم خانز، ما كيعرفوش يهضروا. اي حاجة بسيطة لقاوها سمعوها في المغرب شافوها في المغرب خصهم يتشفاو. ها هو خرج اللاعب ديالهم قديم وكما نقولوا وبعقلو بن الشيخ، عطانا التوضيحات كاملة اللي كدور عندهم تما على الكره. هما الكره دايرينها تبزنيس، دايرينها بيع وشرا. هما تما الكره كيتحكموا فيها، ماشي المدرب ولا الجامع، عندهم جنرالات اللي كيتحكموا في هذيك الكره هذيك. هاي تفرجوا معنا هذا الفيديو نتاع بن الشيخ وسمعوا مليح. ما عندوش المستوى باش يكون مدرب، ما عندوش. ما تجيبليش الورقة اللي تجيبها، ما عندكش المستوى وما عندكش الشخصية. ما عندهمش الناس صح يقبلوا يدربوا خاطرش يبان ويخلص au détriment تاع واحد اللي جاي يروح يجوز دقيقة يجيب زوج ورق ويجي ويبلاصيوه الناس. كاين ناس تبلاصي ناس وتدي حقها. ورحيم وجماعته ما يخدموش، ما يخدموش les footballeurs. مازال ما فقتوش علاش ما يخدموش. يجوزوا، شفيت كي كنت نقول لهم جوزوا غير les diplômes، كاين اللوبي ما يخليكمش. بصح le jour نتمنى ان شاء الله هذاك النهار نشوفوا وين الدولة تقول بركة دوكا stop وتبدا تصدم عليهم، تصدم عليهم كيما تشوف les films FBI كي يوري لك صدموا، لازم هكذاك. انت روح، انت واش دير؟ قل لي شكون حطك انت؟ مين جاك هذه الاموال؟ هدمتوا الكره الجزائرية. عيب عيب تقولوا حنا certains، ما نقولش مدربين كاع، toujours نخلي partie خاطرش كاين quelques-uns.